متأممان وسان نجاري ده حقي عند حر زخانة نجار كتجبر الكادليخا كتخون الكا كتهبك كابتا قال بتقالالي اتدلي النجار عند حر ده اللي خوينو كتأمنك كم جبار اتوان الناس رح خايك خاون زلوه مخنياتو ማንም ጓል ማንም ወዲ በዘይ ምንም ምክንያት ዕድማ ኢንቨስት ገበረይት ደለን ስምዒታ ዝነበራ እምነት አተሐሳስባ ከሆነ ንዘይ ይኽእል ወዲ ሱኢላ ኢንቨስት ገራ ከሲራ ኮፍክትብል አይትደለንና እትደላ ጓል እንድሕርዳ ሐለ ኮይና እሞድማ ተጠራጣሪት ኮይና ምእማን አብያትካ እንድሕር ክትረኽባ ዘይኽኢልካ ኮይንካ እዛ ጓል ዚያንክ ተአምነካ ክትገብሮም ዝግብኡኻ ወይ ድማ ከይገበርካዮም ከይተረዳኻዮም ተሪፍኻ ዝዘለልካዮም ነገራት ስለዘለው እዚያቶም ንምስትኽኻል የሎም ማዕንቲል ተወሰነ ነጥብታት ሒዘልካ መጽእ ዘለኹ ሰላም ሰናይትየ ቻናሌ ሰብስክራይብ በመግባር ኩሉ ጊዜ ብዝለቆም ቪዲዮታት ንናይ ፍቕሪ ህይወትካ ክተእሙኻ ዝኽእሉ ሓድሽቲ ሓሳባት ውሰድ ጉዳይኻ እታ ጓል ንክተአምነካ ምግባር ጥራሕ እዩ ተፍቅረካ ትኽእልያ ምሳኻ ዘለዋ ርክብ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሑ ክኸውን ይኽእል እዩ ግን ድማ ከምቲ ንስኻ ትደልዮ ወይ ከምቲ ንስኻ ትጽበዮ እቲ ዋና ዕላማኻ ንክተኣምነካ ምግባር ጥራሕ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ጓል ሙሉእ ብሙሉእ ርእሳ ደጊፋ ንዓኻ ንክተኣምን ብሙሉእ ልባ ክትፍቅረካ ክትደልይካ እንድሕር ዳ ትደሊ ኮይንካ ክሕግዘካ ካብ ዝኽእል ነጥቢ ሓደ ሚስጥር ኢልካ እተሓስቦ ወይ ድማ ብሂወትካ ዓብዪ ዝተዋፅኦ ዘለዎ ነገር ንገራ እዚ መንገዲ እዚ እቲ ዋና ሰብ ኣምነካ ወይ ንኽቐርበካ ትገብረሉ መንገዲ እዩ ምኽንያቱ ናስካ ሕማቕ ጎንኻ ወይ ደካማ ጎንኻ ወይ ሰባት ክጎድኡልኻ ዝኽእሉ ጎንኻ እንድሕር ዳ ተናጊርካ ኮይንካ ኦሮማይ ኣባይ ተዘንቢልሎ ኣነ ንክድግፎ ንኣይ ኣሚንንሎ ምሳይ ክኸውን ደሊሎ ዝብል እምነት ወይ ዝብል ኣተሓሳስባ ኣእምሮኣ እዩ ዝህነፅ ስለዚ እንድሕር ሙሉእ ብሙሉእ ኣባይ ተደጊፉ ኮይኑ ንኣይ እንድሕር ዳ ኣሚን እንኾይኑ ብሙሉእ ልቡ እንድሕር ምሳይ ቀሪብለይ ኮይኑ ዝወድ እዚ ኣነ እውን ዘይቀርበሉ ምኽንያት የብለይን ኢላ እቲ ኸሊኣትካ ዝነበረት ወይ ስካብ ሕዚ ዘይርኤትካ እምነታ ክትበካ ትጅመር ንኹሉ ሰብ ማለት ንዘግነኻዮ ሰብ ብሙሉእ እትነግሮ ነገር የለን ሰባት ትመርጥ ኢኻ ሓቂ ንእከለ እዚ ለተተዛረብኮ ፀገም የብሉን ኢልካ ግን ንበይንኻ ትሕዞ ሚስጥር ኣሎና እዚ ሚስጥር እዚ እተካፍሎ ሰብ ዝተፈለየ ርክብ ዘለካ ወይ ዝተፈለየ ዕርክነት ዘለካ ወይ ድማ ብሕልፍ ተኣምኑ ሰብ እንድሕር ዳ ኮይኑ እዩ እዚ ስምዒት እዚ ንክስማዕ እንድሕር ዳ ጌርካ ተፈታዊት ምዃና ስለተሓስብ ሙሉእ ብሙሉእ ናባኻን ክትወድቕ ሙሉእ ብሙሉእ የፍቅረኒ ኢላ ንክትሓስብ ካብኡ ድማ ሓሲባቶ ዝነበረት ጽቡቕ ስምዒት ክስማዕ ገይርላ ዝነበረ ነገር ኦሮማይ ልክዕ ማለት እዩ ኢላ بملؤ لبنا باخان خد قرب يزغبر ስለዚህ ሚስጥር ነገራሞ ሽዑ ለውጥ ክትሪኦ ኢኻ ንሳውን ሚስጥራክ ተነግረካ ያ ናባኻ ምድጋፍ ክትጅምር ያ ከም ትኽክለኛ መሓዛ ወይ ከም ትኽክለኛ ናይ ፍቕሪ ኣጋር ክትሪኢካ ክትጅምር ያ ርክብኹም እንድሕር ዳ እናሰጠመ ኸይዱ እቶም መንጎኹም ዝነበረ ነገር ይዓብሎ ማለት እዩ ምሕዝነት ተኾይኑ ናብ ፍቕሪ ይቀየርሎ ፍልጦ ዝበሃል እንድሕር ዘይነይርኩም ድማ ናብ ምሕዝነት ይዓብሞ ቀስ ብቐስ እትንስኻት ትደሊ ወይ ድማ ናብ ፍቕሪ ከዓብ ዝደለኻዮ ነገር በቀሊሉ ንምርካብ ተኽእለለኻ ማለት እዩ ትጽጋምን ማለት እዩ ስለዚ ሚስጥር ህይወትካ ንገራ ዝተፈለየ ስምዒት ንክስማዕ ገበር ሽዑ ናታ ጓል እምነት ክትረክብ ኢኻ خالي دما مولو بمولو اندحر كتأمنك تدل خوينك زاقوال تقدبلا جزي كهلي يقولون حدا جزي ودات تقبروا نقارلو بيزيك تخونو خلوكم سي سلكم اوف تقبروا اوف مقباركم نعاكم عرفت نعاكم سلام نكسم معكم يا اينو كاوغن اساقوال دوي لاخد سنكا خلا تناتكا زخوانا حق اخوانا تنتحسب من الباتكو خمزي تقبر زهلو من الباتكو مسكالي تقوال من الباتكو قد فن حاسبي خون نسرحي لكا زعات اخايو سلكي نعا نزي مركابي لكا زعات اخايو كم زخوانا يزسمع كل نقر مسؤيات التحاحزو ورما يحزوي كم زلو كيف كقد فنكو يدالي خمس قبر زلو أبطا مدواولي ساعتنا زيا مقبار اندحر داخيلو صباح نكو قدي فنن مخاديو عرسو زل مامد ويدو مانا عاي زل مامد انزلو إلا ايات تحسب سلازي تقدب لا جيزي كلي ولن ولا فقراوي هو تهليكم ولا جنا ناتندردركم اندحر داهليكم مالتو جنا نفتنا فقراوي هو توالا يسوتو التخلكلاوي تقدبا جيزي كلي ولن سلكا خان دحر اوف كتقبر دالي خان آن بينا ترخبالو من قد كلي كانيو كم زن دحر تكبر كل جزء ترخبك يا كل جزء كم دلايا
دويلا تصوي عجلهم دس كم زبالة جيرا كترخبك كاتمن قد تخفت اللامو زاقوال زي أمنتها يعبي ولا سرح بيزيك تخون كل خاسي بس نسرعت ناي قدن كوي خوان نسرح قاريت كاس مستاز دل خيا وقال ويد ما مستاد تدلي كقال كتوقع قدن يخوانن على علب بيلكا خمس لزلة خويلكا بس نسرعت كبرن فقرن بزلة ومن قد ندحر تعرض خيا خوينكا زاقوال زي تأمنك مخنيات يقولون كتردأك يا بوغير علم لم كاي تدفع هابز نبر كان كادما سرح نيرا أيسبلا كتأمن كان دحر دلي خاخوينكا إذن جرز أوجد متشو زخانة كونتات فتر اللامو تقول خندينا كم تأمنك شعو كتريو يخا خندينا لبا خم تسقع إيفن ولا سباتنا نجار ونحسولك كم زخمز كفتات بخمز يوم فترو تسمع مورثات ميهلو إذا مورثات كي تقبل تفكركايا سؤالا كي تقدفو حسوتي لا كي تقدفو من تمورثات دما اتقبرو من نجارات هلو كم دستا ترخبك عينت قالي خونتن امنت زبال ايتهانت ان امنكم ان اذ نجارات زيو فقراو ركب زحمس ወይ ድማ እቲ ፍቅራዊ ህይወት ከይ መስረት ዝገብር ስለዚ ሁሉ ግዜ available ኾነ ላሞ ክንደየናይ ከም ተኣምነካ ሽዑ ክትሪዮ ኢኻ ካሊ ጓል እንድሕር ክትኣምነካ ደሊኻ ኮይንካ ሱኢልካ ስማዕያ من ما يتدلن إذن الترحيات دلي نحنا والد بزوح نجارينا نزارب سمعتنا ويسدز دفع فأنا بسمعت لن مرح من محاسب كخمز رجع الكا جله أستنتين كازمالت كوي جله إذا تنقلني قال تزي خوينا ويتا جورح زخانة قال تزي خوينا بزوح جزي والد نايف أرمت عمد كن حز كلنا بزوحنا نزاربنا قال بزوح كتزارب كلا تسمع عنا تزي رخيبة استفقرت هاي مثلا attention تزي رخيبة استفقرت أي مثلا فتفوت وازل خي مثلا كزم عن تزي خيلوسي كما يريد أي موتريس كجبرن ياتبل كل التزارب كنجر صبقون حماقن إلك سمعيا ندحرك تأمنك تدلو خوينك أنا كل جزينا باخن كتمتسوي زدفافا تسمعيتيا بزود زي تفكريتيا أبزود زي لبسي زنجاس كوية زدل عينة قالية إلى كلا نجر بزجت أما قطري كل جزينا باخن نخت قوي زي نسخة خالي سب كم زي ولا نكسمعه بآخر نكت أمامن خرق إلى دسيلوا سواء لني وي ما حزل لني لأنك تحسبك يزجبر شو ندحر أمنات زمول بمول أو وشت أكهنس ندحر غيرك خوينك دما إذا قال إذا كم زونن كايا كم زسعرك كتحسب لك إذا قالت دليت بقى أتينشن كنركب ندلينا كنسمع ندلينا كنحنقق ندلينا إننا قورو نجار بمول كم نجار كرأيلنا ندلينا حنكي قد أخونتي ጫውጫቃ ስለዝኾነት ዳኾነቲ ዝባሃል ነገር ፍጹም ክንሰማዕ አይንደልን ኩሉን እናገሮ ነገር ቫልዩ ከም ዘለዎ ከሕሰበልና ኢና ንደሊ ገለና ስምዒትና እሂሉ ዘዳምጸልና ወድ እንድሕር ዳረኺብና كل زين أفتود سنخن كيدن نتودن نسو نكن أمنون يزجبرنا هذه منم بزي منم فردي كم سلاز جبرك كوي كم سلاز خونك يكو كيبلك إذا قال زي أنك تأمنك كم إنتان ملء بملء عدام تصال لو تشع وداو كتري يخا كالينا مدات أنت بيقال إن دحرك تأمنك كاتدل خوينك قال كان تكبر كان تمساسالك خونا لو وانا نتوي اي ثينك قدمي تخبرو نير نزنا غارزي ناب تكبر زي تشرفو قال كابتات ولا منم ነገር ተዘይ ትዛረብ ሱልካ አፍካ ሒስካ ጥርቅም ተትብል ከምታ ትፈልጠካ ወይ ከምታ ትግምተካ ዝነበረት አይነት መንገዲ ባብልካ ሱልካ ተትኸይዱ ይዝሕሸካ ምክንያቱ ቃልአቲኻ ተዘይ ጌርካያ በቃ ደሞስት ከእመን ዘይኽእል ሓሳዊ ሱኢሉ ክጅንጅነን ንበርሲ ንቁም ነገር ዘይደለኒ አይነት ወድዩ ኢላ ንክትሪካ ይዝገበር أسبقت زنبركا واجان بوتا نكتسئن يزجبركا ودنتك أيو عبد أروشت زعتي منم زي خل جرب بتشات بلكا تايز زي ربح منا من زبل قالت كافتا قال كتسمع متخليها لنا زي تجبرو نجر فتسمك على تقولها بقى أيد لي كان سوق زي تبل ندحر كتجبرو زي تخل وإذا طرات ركا نجر ندحر ده أهلي خوينو شو عستي سربرايز تكبرها أفت كتجبرو لزح حسب كله علت بقى هندبت كتاري آخر لخا بروف كتجبر خلخا نجرات واو إلا بأخا كتننا آيات جمنا مخنيات منم expect تجبرتو نجرين برن كبخت صبي نجر منم يتزارب كيانجلنا هندبت كونا خلون دامور تدني نختقبلك إيز جبرنا بس خالك يومت أن تأتولك قال تتقنصنا عخاز حشيو ويدما تزعتو كلك قال بتجبارك تشرفوا لك كان حركة أمنك تدل خوينك كله تجبر منك السقاسات خوي كله تزاربوا من جرات خبوا ملؤم
ኣብ ልብ ጓል ብጣዕሚ ዓብይ ቫልዩ ዘለዎም ዘይን ሰምዓኩም ወይ ትኹረት ዘይን ገብረልኩም ገለ ይመስለኩም እምበር ንትገብርዎን ንትዛረብዎን ሕድሕድ ቃላት ኣብ ልብና ተቐሚጡ እዩ ዝተርፍ ኩሉ ነገርና ንጽበ ኩሉ ነገርና ኣብ ጸርጽርና ንዕዘብና በቲ ዝተዛረብካዮ ወይ በቲ እትገብሮ ዘለኻ ነገር ተመሊስካ ኢኻ ትምዘነሉና እትገብሮ ነገራት ብምልኦም ተጥንቀቕ ይሕሸካ እዚ ኩሉ ነገር ከም ዝግበር ከም ትግበር ዝብለካ ዘለኹ ኣብ ቅድሚ ተፍቅራ ጓል እንድሕር ትነብር ሃሊካ ኮይኑ ጥራሕ እዩ ካብ ሓሊፉ ግን ጓል ዝተፈለይት ኮይና ወይ ካብ ናትኩም ስምዒት ንላዕሊ ኮይና ገለገለ ይኾነን እተፍቅራት ትደልያ ጓል ክትኣምነካ ትደልያ ጓል እንድሕር ኣብ ህይወትካ ሃልያ ኮይና ግን እዚኦም ነገራት እዚኣቶም ብምግባር ንትትደልዩ ዕላማ ንትስኻ ዝደለኻዮ ሓዳር ፍቕሪ ናፍቲ ዝደለኻዮ ህይወት ክትምራሓ ዝገብሩልካ ነጥብታት ስለ ዝኾኑ እምበር ዝተፈለየ ነገር ሃሊና ኣይኾኒ እንተፍቂርኩምና እንተደሊኹምና ጥራሕ ኢና ንሕና ከምዚ ነገስታት እንኸውን እምበርሲ ናይ ግድን ይኾነ ናብ ጓል ክትቀርብ ከለኻ ዝግበር ማለት ኣይኾኒ ተፍቅራት ክትኣምነካ ትደሊ ጓል ተሊካ ግን همز بمقبار نفتس خاطر الهوات كتأتوات خليها زحوي نشانلي حدش تونكا شانلي سبسكرايب قبرمو كل جزء صوني ربع عاربن بزعاف راوي هوات العنا نوقع ما يتكمل سالكم التدلي وحسابات اللي أو كومنت سيكشن أفلتوني يخم زي تفلتوني حبيركم زي أنحو سنايتي نيرا بكتالون بخالي حساب كتعمل كابز الفيديو كما تسئية سلام.